شهر رمضان الذي أنزل فيه القرآن دا قدر غيق دا قرآن مياشتي زما محبوب دا رمضان مياشتي رمضان میاشتے لاکا دا گل سرا ہوا پخی کے تو سوابونا دی داستا پخی کے تا دا خرما دا ونی سنتا ناستا لاکا مریم سارا ایسا پخی کے بارکت او دا ایمان میاشتی زما محبوب دا رمضان میاشتی زما محبوب دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی قربان قربان رنگ دی سمر معصوم لاکا دا بدر دا شہید معصوم دا گڑن دی شمال پشان نبی لاس پوری کڑی پو سخاستا لنو دا روز ماتی دا زان میاشتی دا روز ماتی دا زان میاشتی زما محبوب دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا بارکت او دا ایمان میاشتی زما محبوب دا رمضان میاشتی زما محبوب دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی تئی چې هر مومن تزړه ورکوي د رحمانی مینې خواږ ورکوي پکې اثر دې د کوثر شیندلې تچی پل پاکی اوبور کوی پکی اثر دی دکھو سر شندلی تچی پل پاکی اوبور کوی زار میل منعی در رحمان میاشتی زار میل منعی در رحمان میاشتی زار میل منعی در رحمان میاشتی زما محبوب دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا ماتو زڑنو حوصلات یہ لبناہنو فاصلات یہ تئی تر ہر سنا عظیم ڈالے درب نلور بادلات یہ تئی تر ہر سنا عظیم ڈالے درب نلور بادلات یہ تارن زرانو تا درمان میاشتے تارن زرانو تا درمان میاشتے زما محبوب دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی مزل دکر کی ملب خون واخلا
مشراد دا امن دا کاروان تایی دزلون و لالمی تا باران تایی زرمینا مینای درمان تایی دزلون و لالمی تا باران تایی زرمینا مینای درمان تایی لازم که مزاد اسمان میاشتی لازم که مزاد اسمان میاشتی زما محبوب دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی دا برکت او دا ایمان میاشتی زما محبوب دا رمضان میاشتی زما محبوب دا رمضان میاشتی دا قرآن میاشتی دا رمضان میاشتی